نہ ونڄ او پاڳلا، ڈھاسیں۔ اب ٹک ٹاکر پتہ ہے تیکوں؟ ہاں۔ کتھاں ٻیٹھے؟ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ تو ٹھیک ہے؟ میں ہاں ترمن کاشف، تساں میرے یوٹیوب چینل دے پر دیہاتی غریب۔ تے جنہاں جد میرے چینل کوں سبسکرائب کیتا نہیں، مارکا آسرا کرو نا، میرے چینل کوں سبسکرائب۔ تو لا شروع کر پہ اچھی جی ویڈیو۔ مارکا ڳالھ ہے، جیویں کہ تہاکوں پتہ ہوسی، ٹھیک نا، اڄ بھرا تے کوں چٹا کلر لڳ ڳیا، ٹھیک نا، سفید کلر پیا، چشمہ لڳ ڳیا، ٹھیک نا، بھرا تے ٹشنا مشنا تھی ڳیا۔ تساں آکھسو کاشف بھئی ہݨ تیݙی کیڑھی تیاری ہے پیا؟ بھائی جان، کافی ݙینہہ تہاکوں کنٹرول کیتا ہوئے کہ بھائی جان کاشف بھائی ہݨ کتھائیں نہ کتھائیں ویسی، ٹور تے ویسی، انجوائمنٹ تے ویسی۔ اڄ ماشاءاللہ میں چار پنج لڑکے کٹھے تھیوں، جیویں کہ ساݙی تیاری ہے پئی نا، اڄ اساں ویندے پئے ہیں جناب، پہاڑ آلے سائیڈ، ٹھیک ہے نا۔ بس میں زیادہ بکواس تہاݙے سامݨے نہیں کر سڳدا، ٹھیک ہے نا۔ ڄلدے پئے ہیں پہاڑ آلے پاسے، تے جیڑھا وی تفصیلات ہوسی نال تہاکوں شیئر کرسوں۔ مصطفیٰ خان، کیا حال بھائی جان؟ ٹھیک ہو، خیریت ہے؟ ٹھیک ہے، میں جو ذرا حال وال کر گھناں، اوندے بعد ول تہاݙے سامݨے، تھوڑی جی ویٹ کرو۔ ساکوں 500 دا پچھے بݨا رہے تھے۔ ہاں۔ گھنو، میری اپݨی ویڈیو بݨدی پئی، مسئلہ کائے نہیں ہے۔ ٹھیک ہے نا، کیونکہ ساکوں اتھے ٻاہر اتھے ہی ہوندے نا، ہی جگہ دے جس تیل پیندے نا۔ ارشد، ارشد، پنج پلیٹ the order کیتے میں، جلدی آ۔ توں تاں ہݨ ہی کھادی یار، کیا ہی تیکوں پتہ ہے۔ ٹھیک ہے نا؟ حسن، کیا حال ہے بھیا؟ اگر بیکری دے وچ آؤں، چاول نہ کھاؤں، بھلا تھی سڳدے؟ تیکوں پتہ ہے ہر چیز، اے ہر چیز ہوندی مقدار دی، ٹھیک ہے نا؟ حسن دے کول آؤں، بیکری چ ٻہوں، چاول نہ کھاؤں، بھلا تھی سڳدے؟ بسم اللہ، بسم اللہ۔ پہلا پہلا چمچ، اوئے ہوئے ہوئے۔ اگر کھاندے تو ساتھ بسم اللہ تے کلے کلے سیاپ کھا گنو۔ لاجواب۔ ماشاءاللہ، پر پورے میݙے خیال دے وچ 1 گھنٹہ، گھنٹہ لیسے میرے خیال وچ، ہیں؟ گھنٹے کنے وی میرے خیال وچ تھوڑا لیسے جناب، پہنچ چکے ہیں۔ پہاڑ نہیں، پہاڑ وچ ہݨ ساݙی انٹر تھیسی، مقصد ہے ایویں میرے خیال دے وچ ادھ گھنٹے بعد تھیسی۔ تے لیکن میرے آکھݨ دا مقصد ہے کیونکہ میری گاݙی دی نا بالکل ساری بو مچ ڳئی، میں کہ کیوں نہ ترائی کوں مٹھا کروں، مٹھا کر تے جناب ذرا ایندی کجھ حوصلہ افزائی تھیسی تے ولا اڳاں تے چلسی نا۔ اگر ایویں مقصد ہے، اگر ایویں جو ہووے نا تاں ولا گاڑی ظاہر ڳالھ تے بند تھی نا، خراب تھیسی نا۔ تہاݙے سامݨے میݙے بیک گراؤنڈ سائیڈ ݙیکھ گھنو، کوئی الگ الگ سائیڈ دے ٻوٹے ہن پئے، ٹھیک ہے نا۔ تساں میرے شہر دے تے نہیں ݙٹھے ہوسن، لیکن میں اپݨے پنجاب دی سائیڈ تہاکوں ݙکھیندا پیا، ٹھیک ہے نا۔ تے ڄلدے پئے ہیں مزید اپݨے کوہ سلیمان دے وچ، جیڑھا کوہ سلیمان دا چشکہ ہے نا، تساں او ݙیکھو، حیران تے پریشان تھی ویسو۔ انشاءاللہ تعالیٰ دیہاتی غریب تہاݙے نال ہے۔ جنہاں اڄ تک ولا وی چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی کروں چا کرو، بس ڄلدے پئے ہیں اوݙے۔ ماشاءاللہ جناب، پورے میرے خیال وچ 10 منٹ دے بعد جناب پہنچ چکے ہیں کوہ سلیمان دے۔ جیویں کہ تہاکوں بیک گراؤنڈ سائیڈ میں تہاکوں کوہ سلیمان نظر آندا پیا سی، ٹھیک ہے نا۔ لیکن میرا وی ارادہ کافی دیر توں اے ہے کہ میں کہ تہاکوں بھائی جان کوہ سلیمان ݙکھاؤں، لیکن اپݨے آپ کوں وی شوق ہے کہ بھائی جان وزٹ کروں کوئی چیز دا، کوئی نواں تازہ بندہ تھی ہوسی نا۔ تے ایویں سمجھو، جیڑھے سیاݨے آہدن موسیقی روح دی غذا ہے پیا، بندہ پھرے ٹرے تاں انسان دی روح جناب بالکل ویلا فریش تھی ویندے۔ میرے کٹھے جناب ایویں ݙو چار بندے ہن پئے، جیویں کہ کیمرہ مین ثاقب خان، محبوب خان، عبید خان۔ عبید خان میرا ڈرائیور ہے پیا۔ ہݨ تک تے ڈرائیوری میں کیتی وی، لیکن میں کہ ملیر جان توں وی ڈرائیوری کر۔ اور ایکوں نا اتھی پہاڑ دے وچ گڈی چلاوݨے، اڄاں بڑے بڑے پہاڑ تہاکوں نظر آندے پئے سی، او سامݨے۔ اڄاں ساکوں اوتھوں ونڄݨا ہے، ٹھیک ہے نا؟ ہنے کمنٹ کیتے نا، بھلی ساکوں کوہ سلیمان دا سیر کروا۔ جی، جی۔ جی ہاں، بس اساں تہاکوں سیر کرویندے پیوں، دعائیں نال یاد رکھو ہے۔ انشاءاللہ تساں دعائیں نال یاد رکھیسے، تساں بسم اللہ کرو، اڳاں تے سفر۔ موبائل ویڈیو نہیں پئی گاݙی ہے۔ اے ݙیکھ نا۔ اے ہوندے تھوڑا تھوڑا۔ اے ہوندے، سفر ڈھیر ماریس نا۔ سفر ڈھیر۔ چلو، چلو، بسم اللہ پڑھو۔ گرم تھی ڳئی، سفر ڈھیر ماریس۔ بسم اللہ پڑھو، ٻہو، ٻہو میں۔ بسم اللہ۔ یار، تھوڑی دیر دیر دے بعد پہنچ چکے ہیں بالکل ہی پہاڑ دے وچ۔ سارا تہاکوں پہاڑ ہی پہاڑ نظر آندا پیا سی، لیکن اے پاسے ݙیکھ گھنو سامݨے قبرستان وی ہن پئے، لیکن سارا پہاڑ ہی پہاڑ ہے پیا۔ لیکن میرا جیویں دل کریندے، میں چاہندا کہ بھئی جان تہاکوں کشے کوئی چیز ݙکھاواں، تہاکوں کشے کوئی میرے انرجی دے اندر تہاکوں کشے کوئی سکھݨ دا فائدہ ملے۔ ایویں کہ مطلب ایں طرح۔ ٹھیک ہے نا؟ بالکل۔ ماشاءاللہ تھوڑی دیر دے بعد پہنچ چکے ہیں، بالکل سارا پہاڑ ہے پیا، لیکن سامݨے والی جگہ ݙیہدے پیو، زوم کر تے ݙکھیندا کھڑو، ہک منٹ، ہک منٹ۔ اے سامݨے، سامݨے تہاکوں اے مقصد نظر آندا پیا سی، کوئی دربار ہے پیا، ٹھیک ہے نا؟ پہاڑ دے وچ تہاکوں پتہ ہے پیا سخی بادشاہ نا مشہور ہے پیا، سخی بادشاہ ہک ولی ہے پیا۔ تے میں چاہندا کہ پہلے پہلے ڄلوں میں اوندی زیارت نہ کر گھنوں۔ جی سئیں جی، پہلے زیارت کرنوں۔ پہلے پہلے تے ڄلے اوندی زیارت کرسوں، زیارت دے بعد ولا پھرسوں ٹرسوں۔ ولا یار کوں کشے چیز ݙکھیندے، ایویں ہکڑا سیکنڈ ویٹ کرو، بس پہنچ چلے، بس ایویں ہک سیکنڈ بس۔ آؤ نال میرے۔ دیر دے بعد پہنچ چکے ہیں جناب، اے سامݨے تہاکوں ہک کمرہ نظر آندا پیا سی، ٹھیک ہے نا؟ کھڑو بھائی، ہک منٹ یار، ویڈیو بݨاوݨ ݙیو، کیا ہے؟ چپ کرو یار۔ بݨا یار، بݨا۔ سمجھو اس ڳالھ کشے۔ ٹھیک ہے نا؟ ویور، تھوڑی دیر دے بعد پہنچ چکے کمرے دے وچ، کمرہ بالکل آن ہی پئے، جیندی جندرا وغیرہ کیا نہیں کیا؟ وے وٹھوں ہوسے نہیں خیال کریں۔ وٹھوں، وٹھوں کیا ہوندے؟ وچھوں، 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 کھرے، کھرے۔ لیکن عرض ہے جناب، اے سارا نا، اے جیڑھا کمرہ ہے پیا، سارا شریفواں کمرہ ہے پیا۔ تساں آکھسو پہاڑ دے وچ کاشی تیݙے کوئی، تیݙے توں فائل مختیار ہے؟ نہیں بھجنا، ایسی کوئی ڳالھ نہیں۔ اے نا کٹھے اساں بݨوائے سے، کیونکہ سارا جیڑھا غستان ہے پیا نا، او بالکل ہی اتھاں ہی ہے پیا، پہاڑ دے وچ ہے پیا۔ اساں داجل توں مقصد جیڑھا بندہ فوت تھی نا، بالکل ہی ڈالے تے سوار تھی تے اساں ایکوں کوہ سلمان دے وچ گھن امدوں اور سخی بادشاہ مشہور ہے پیا۔ ایندے پرساویں اساں میت کوں اتھاں ہی جگہ ݙیندے ہیں۔ لیکن لہذا میں کہ کوئی اساں سوچی سی، دل صلاح کیتی سی کہ بھئی جان کوئی جھڑ بارش وجہ توں اتھے کوٹھی ہووے پیا کمرہ، اور کمرے اندر مثال کوئی جھڑ بارش ہووے تاں بندہ میت یا کوئی بندہ آسرا کر سکدے اتھے۔ لیکن میں زیادہ میت آلی ڳالھ چھیڑ نہیں سکدا کیونکہ تساں ولا بور تھیسو، تاں ولا اڳاں سفر کروں، ہیں۔ چلو چلو۔ نائس، آ چلیے، ہاں، چلیے۔ چلو، چلو، چلو۔ پہنچ چکے ہیں سامݨے سخی بادشاہ نا دربار ہے پیا، ڄل کے زیارت کروں، ولا زیارت دے بعد ول تیرے سامݨے سے اتھوں سین بݨسوں، ہک منٹ۔ او، او، وے، ایݙے، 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 ایݙے۔ ایݙے ہتھ منہ دھوݨا ہے، ہتھ منہ دھو تے نا ولا بعد زیارت کرݨ ویسوں، ٹھیک ہے؟ او، ایݙے سیاہ پاڑی چلدی پئی ویور، ایندا نام ہے پیا سیاہ پاڑی، ٹھیک ہے نا؟ اساں اپݨے کوں بلوچی زبان اچ آہدوں بھلی کالا آف، ٹھیک ہے نا؟ سرائیکی زبان اچ نا، اے ویسے تاں ایکوں سیاہ پاڑی آہدن، لیکن مشہور زیادہ تر چشمہ پیا، تہاکوں پتہ ہے۔ اوݙوں والا پاݨی آندی پئی، ٹھیک ہے نا؟ ایݙوں والا ایندے اندر پاݨی ایݙے نکلدی پئی، تہاݙے سامݨے ݙیکھ گھنو۔ ولا پہاڑ ہے پیا، ٹھیک ہے نا؟ پہاڑ دے چلا پاݨی نہیں کراسنگ کریندی پئی، ولا ایں سائیڈ کنے پاݨی ایݙے ویندی پئی وے۔ سامݨے نا سخی بادشاہ دا دربار ہے پیا، لیکن اساں اتھاں اے کالا پاݨی، کالا پاݨی مشہور ہے پیا، ٹھیک ہے نا؟ اے چشمہ ہے پیا، اتھیں اساں ہتھ منہ دھو گھنوں، وضو شضو کر گھنوں، ول ویسوں، ول سخی بادشاہ دی زیارت کریسوں۔ ایویں ہک سیکنڈ ویٹ کرو، 1، 2، 3، گو۔ اچھا، اور باقی ڳالھ بعد تہاکوں ہک ٻئی ڳالھ ݙساں چا، ٹھیک ہے نا؟ جتھاں میں کھڑا نا، ایں جگہ تے تساں ݙیکھ گھنو کتنا سارا خلا ہے پیا نا، کتنا ساری جھک ہے پیا، اور اتنی مزے دی ڳالھ ہے تاں ہر سال سال، یعنی ہݨ جیڑھا موسم آندا پیا نا، ساوݨ، بھدرا، چیتر، ٹھیک ہے نا، اتھاں ویسے نہر چلدی رہندی، پاݨی اتنی چلدی رہی کہ جیندا حد وی کائنی، ٹھیک ہے نا۔ اور مزے دی ڳالھ ہے تاں ولا پاݨی جیڑھا نا، ششکی والا پاݨی ہے پیا، مزیدار پاݨی ہے پیا، ٹھیک ہے نا۔ کھاوݨ پیوݨ اگر تاں پاݨی تساں پیو نا، پی سکدے وے، پاݨی نال تہاݙے کئی بیماریاں ختم ہی تھی سکدے، مذاق توں علاوہ۔ ایویں ملیر؟ جی ہاں، ملیر، بالکل۔ ٹھیک ہے نا، اے ملیر جناب میں خود اتھیں آیا ہم، ایں جگہ تے جناب پاݨی چلدی پئی ہے۔ ویسے تساں تہاکوں نظر آندا پیا نا، ایں جگہ تے پاݨی چلدی رہندی اور ریت ہی پیا، تہاکوں کجھ نظر آندے پیا سی، ٹھیک ہے نا۔ چلو میں زیارت کروں نا۔ ہاں۔ دیر تھی ڳئی۔ چلیے۔ اڄ ولدے پئے ہݨ سخی بادشاہ دا زیارت کر کے ہوندے بعد ول تہاݙے سامݨے اساں ہک سیکنڈ جتنی ویٹ کر۔ کتھاں ٻیٹھے؟ ولا ایݙے ٻیٹھے۔ ہاں، پتہ ٹک ٹاکر پتہ ہے تہاکوں؟ ہاں۔ کتھاں ٻیٹھے؟ تے ولاگ بݨدی پئی، تہاکوں تاں کیویں ولاگ بݨسی؟ اچھا، نہیں تو۔ ہاں، تے ولا اے یوٹیوب دے اندر اپلوڈ کرسوں۔ ہے بس ٹک ٹاکر دا پتہ ہے وی؟ ہاں، پتہ ہے۔ کتھے ہے؟ اے اتھاں ستا پیا۔ ستا پیا۔ ویور، اے چھوہر بٹا کھڑے میرے سن، اساں سخی بادشاہ زیارت کیتی سی جناب، زیارت کر تے ہݨ تہاکوں پتہ ہے کہ بھئی اساں ٹور تے ویندے پیوں، ٹھیک ہے نا؟ یعنی پھرݨ ٹرݨ ویندے پیوں، خاص طور تے اساں زیارت کرݨ، لیکن زیارت کر تے جدے ساری تیاری ہوسی نا، انشاءاللہ اساں اس سائیڈ طرف ویسوں میں۔ انجوائے۔ اچھا، ٹور اے جی دا تے انجوائے کیا؟ ونڄو کوئی وݙے شہر اچ کہ نیمرو شیمرو تے پھرو۔ اتے سخی بادشاہ گھٹ ہے وݙے شہر کنے، سخی بادشاہ گھٹ ہے کیا؟ گھٹ تے کائنی، بس اتھاں پھر کے آوݨا، اتھاں پہاڑ ہوئے، کوئی ماحول چنڳا ہوئے۔ تھوڑی ذرا بالم دے پن، ہک منٹ ذرا کیمرہ بند کرو۔ پر اساں ہݨ ڄلدے پیوں، اے ٹھیک ہے نا؟ او سامݨے ہک پہاڑ دی چوٹی ہے پیا، پہاڑ دی چوٹی، میں تے پھر پہاڑ دی چوٹی تے اساں ویندے پیوں، میرے نال نال تساں آؤ پئے۔ کیمرہ آن تھی ڳیا۔ توں وی آ پیا۔ اور تھوڑی دیر دے بعد پہنچ چکے نا پہاڑ دے آخری چوٹی تے پہنچ ڳئے جناب، آخری چوٹی تے۔ تہاکوں ݙکھاواں، میں تے جس ٹائم نگاہ مارے نا چیتا میرا یقین کرو پھرݨ لڳے۔ 1، 2، 3، اے گو۔ اے ݙیکھ گھنو یار، کتنی گہری ساری ہے پیا یار۔ ہائے، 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 ہائے۔ ہائے، ہائے۔ اور کتنا سارا ہوا ہے پیا، تہاکوں شکاٹ ہوسن نظر آندے پئے ہوسن، سݨدے پئے شکاٹ دے وچ۔ اساں وݙا سارا تلے کنوں سفر کر تے اساں چوٹی تے پہنچے۔ ساݙا وی بالکل آکسیجن دا مسئلہ بݨدا پیا، اساں کہیں پہاڑ تے چڑھے ڳئے سے۔ ڄلو کہ او ہݨ او چوٹی ڄلو، چوٹی دے اُتے ڄلو، ڄلو بھئی ڄلو۔ ہٹ کھڑ، وٹا سٹ، وٹا سٹ، ہٹ، ہٹ۔ بھائی وݙا سٹ کوئی۔ ہائے، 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 ہائے۔ یار، یہاں سے نا پہاڑ کی لک دیکھو، کیسی اچھی لک آ رہی ہے نا۔ اگر میں بھی آپ لوگوں کو یہی بات کہے، اگر میرے پہاڑوں کی سائیڈ آپ لوگ آنا چاہتے ہو نا، میں آپ کو نمبر دیتا ہوں، 0340 5061 754۔ اس نمبر تے میرے سرائیکی بھرا کال کرسو، بھاویں بلوچی بھرا ہو۔ ٹھیک ہے نا، اس نمبر تے کال کرسو، کٹھے آسوں یار، کوئی انجوائمنٹ کرسوں، ٹھیک ہے نا۔ بڑا ہی مزیدار ہے پیا پہاڑ، ہائے ہائے ہائے۔ اتھاں سے ݙیکھو ماشاءاللہ کتنا مزیدار ہے پیا، اور سݨ تے ڳالھ ہے، سامݨے والا پہاڑ ہے پیا نا۔ ہک تاں ویسے پہاڑ تے میری آکسیجن دا مسئلہ بݨدا پیا یار، آکسیجن دا۔ میرا جیڑھا ساہ ہے نا گھٹ تھیندا پیا۔ اساں کݙی پہاڑ تے آیوں کہ ٹور تے لکھے، پہلے دفعہ اساں ٹور تے آیوں، لیکن میرا جیڑھا اوئے، اوئے ساقی، اوئے، اوئے، کھڑ، کھڑ، کھڑ۔ اے ڈھاندا نہیں۔ ابا، اوئے قسم ہے، اتنی ساری اکھ، میں وینا، کھڑ موبائل پکڑ، میں مرݨ چاہندا بھائی جان۔ میکوں مرݨ دا زیادہ شوق ہی پیا۔ نہ ون٘ڄو پاڳلا، ڈھاسیں۔ یقین کرسو، اتنی ساری ݙر ہے پیا کہ وجہ ہے نا بھائی جان، تلے گہرائی ݙکھا، گہرائی ݙکھا۔ میں تو پھر بندہ کو ون٘ڄے بچ سڳدے؟ تساں میکوں مارݨ چاہندے ہو؟ یار، اساں بالکل ہی 5 منٹ آسرا کیتے سے، کیونکہ ساکوں ٹک ٹاک دے ویڈیو تے بݨاوݨے ہن نا۔ ٹک ٹاک دے اساں ویڈیو بݨا کے سے، اے بھرا میرا ویڈیو بݨدا ودے، بݨا۔ بݨا، بݨا، ویڈیو بݨاؤ۔ کیمرہ صاف کر۔ کیمرہ صاف کیا نہیں؟ تو آئی فون گھنو۔ تے بھائی جان ٹک ٹاک دی ویڈیو بݨا تے نا اساں ہݨ جناب ویندے پیوں سامݨے والی چوٹی، تساں ݙیہدے پیو سامݨے والی چوٹی۔ تے اساں سامݨے، ایݙے، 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 چپ، چپ، چپ۔ لڳدا ہے کہ پروں آندے۔ نہ۔ ہوندا اڳوں ہے۔ پاڳل آ، فیملی ولاگ ݙیہدی ہے، مندے شندے نہیں ݙیوݨے، گندے ڳالھ نہیں کرݨی۔ صحیح مجال، ساری سمجھدار بݨو۔ تاں سارا کجھ سمجھاواں میں، میکوں کون سمجھیسی؟ اے توں سمجھاوݨ والے۔ کھڑو، کھڑو۔ ویور، او سامݨے تساں اے ݙو اٹ والے پتھر ݙیہدے پیو، کھڑ کھڑ زوم کر تے ݙکھیندا، زوم کر تے ݙکھیندا، کھڑو، کھڑو، کتنے کتنے۔ اے سامݨے، سامݨے، اے سامݨے، اے ݙیہدے پیو۔ ایکوں مریندے پئن چوہر، لیکن ایکوں لڳدا نہیں، مارو، بھائی مارو۔ ݙیکھی، ݙیکھی، ہاں۔ ہاں، گھنو۔ تہاݙا کم نہیں، تہاݙا کم نہیں، تہاݙا کم نہیں، ݙیکھو، اے ݙیکھ، ݙیکھ، ݙیکھ۔ اتھاں ون٘ڄ پوندے، اتھاں۔ کتھے، کتھے ہݨ اے سامݨے، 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 اے سامݨے، سامݨے۔ لڳ ڳئی۔ نہ، وے لڳ ڳئی۔ آہا ہا ہا۔ لڳ ڳئی وے، لڳ ڳئی۔ اڄ دی ولاگ دا تھیݨ، ملسوں انشاءاللہ نویں، تب تک کے لیے اللہ حافظ۔ چینل کوں سبسکرائب لازمی کرو، ٹھیک ہے نا؟ مزے دی ڳالھ ہے بھائی جان، اتھوں ولاگ دا اینڈ پیا کرݨا، ولا اتھوں ولاگ پیا سٹارٹ کرݨا، ٹھیک ہے نا؟ اس ولاگ دا میں اتھے اینڈ پیا کرݨا، باقی لو you. Channel کوں سبسکرائب کیتے میں سرائیکی بھائی، اگر ملݨ چاہندے نمبر تے ݙتے میں بھیجے، اس نمبر تے رابطہ کرسیں، ملسوں کٹھے انجوائمنٹ کرسوں، باقی لو you.